بسم الله الرحمن الرحيم. وقمن شتو هدوم فون الشيل فونجين بيجين سالك هربتو تقفوا بدون مكاشل تبى فوقيه فوي بالله بيشي سنتا قلتو منشرو بزاتو ده مول هدو فونين زنتنه فوي بر مستقبل كانوا بدو والله نفري فوي بحابو كنقول لوبو أنتو بيشي سنتا لقى فوي بر مستقبل الله قصة واقعي باف الله يرحمه مرجي زنني كيف هو بدو باف سنتا قلتو فوي بيه بيان زيدون صلاة كاسية هم بيجنوا صلاة دي الله يفوي بره هدون دي الله تبارك وتعالى إنه يسأله من في السماوات والأرض حتى اسمان حتى زمين هم كطبقات زيدون مخلوقات الله تما بيجين الله منتو بيجين فقير إنسان جنات فرستا كافر الدن الله تما جد الله دوا قبول غره ترى كل يوم هو في شأن الله تبارك وتعالى هار وقته مخلوقات رشان ما تاكي أجمعنوش برتوان غريبو أرزنور مسكين غريبو حلي تتو لادوي يترمد وفاتو حلي ترمد بياوي يترمد طلاقو حلي تتو بيارمي وترارم دي هندرة كل يوم هو في شأن لا تأخذه سنة ولا نوم الله تبارك وتعالى جنزا ورق تقام ديه بدنا سبحان الله المقدمة. أما بعد العالم يتجه نحو محو الأمية هنا كم فرا دنيا السياسات زنانك أمية سي أنفرا لكن زانه فورينو زانه إباساف بوزا فراد صدي يصير هر الزمن تو فوريسانا فوريبو لكي زانا فوريبو يعني هتر الرؤية بيشيسه يا منشه فوريزانه لكي زانه أجل زمان منشه أكن شيء ليرو قو منشر حاسه فرام مده زنيتا سيد فوري يتر حاسه ترجمة قلت زافتو أو يتر حاسه لكادي تزافتو أب لكن زنتو ده فورينو زنتو ده هتر دا سر فوق مرد فوق يا جوال قطعة بيشيسه شيكو جوجوي أو إنترنت لا تلتشي كفاله تو يعني كان لكيزانون فوريزانون يعني كان دنيا رهون سياسة يشير على أنظمة مزين بالجنين سولي فارفان واضح هربتو تو أعرف بقرا مكسكم 0.07 نانو في المية تقريبا تعرف كومو أضد فرصة فله تطور تسا يحب التطلع فالنفط تسا أضد فرصة فله دون الدنيا في ساليو دودي ينبلا والدليل كيالا نولت ورسو هون حتى دوك تود فواره دارو دار غوريوره مدرسه گلا ديه غاري دوري ديه مدرسه يا حكوميت ازا غرا فور غاري دوري ديه دو فواره تو دوك غوري فواره فنا فرار زيور فنا فرار زيور مستقبل الله حاليا يا حالت لوره دوك فددو نيز زيوره نيزر فواره جوالو ديه انترنت غلا ديه فوجيسير ام بعد فنا فوري والله ارى ما بافه ارى المستقبل الله بفيل اتالله يعفون التدهين أقول تورا فوريزانير عربي حتى هوزانير شخصية كيغور صافوي حتى دكتور مناسبة هم غور دكتور دمني تاكن سوال غوريدي أقول تورا تحسني فنات دنيا حالات زيتو فوري كزارغو بيغري كزارغوي يعني يوقف والله بواند دملا غوريوره فوي بر باف الله ملا إتا تورا دور غوري فارلي كوشي غوري زحمة غوري رنيل يا حالت دير ملا غوري نفارير आगे या आरा जुका कलात दे बेल स्टेशन मा कलात दे बोली आगे गुड़ा फारल लाजमी और कलात दे हम दिला कुशिला तो हत्त दूरियात सल्ली लारतो तो आगो दिलारा या तहस्सुन इबादत फन्ना फरी बादारा फोन या उट्टीने तो आगो दिलारा खुशियो न फार आगो दिला इज्जतो न फार حالة باليره يذكرني بمقولة أحد سلف الصالحين بافو غيب برسين تاغورده والله رزين دي فتنه زمان ما ده ارر فوني مونتو كينغرير زون الدنيا تسولير زابودين هيري تي غوغم ماشي هودي بره علم ابنك القران والقران سيعلمه كل شيء تو تعرف وره قرانغاشي کو قران هي بي تو عارف وره بيگين شيكايبو اي زمانر بافانديو فوندر مستقبل الله بافر اغه زمانر بافانديو هيتر بافاندير مثلا جد الاول جد الثاني آغاز زمان بافندیو فوندر مستقبل الله بفیاده دی تیجیلی بر بافر مستقبل الله آغاز زمان آرر دادا کلر فوندر مستقبل بافالله شتان بینهما ایتر بطور فرق است ترا هیتر آرر زمان بافندر مستقبل هدور هورسنه فوی بدون بو شندر هم فابو شندر بو فابو فيما يتعلق في أمور الدنيا تاغا آرر باف دادا کلر رؤيا شلر مكة شريف آيره سجرب دريره هیتر الرؤية الدرش المستقبل فوند الدنيا يعني تو كنغوريوري إسلامي الطريقة ليرس زندگی گریر زبو ار کنگوره خبر اومده فرستاره سوال جواب
মাদে জবাব দি ফারিব আর খেঙ্গুরির কিয়ামতের দিন হিসাব কিতাব মাদে কামিয়াব হবো আর খেঙ্গুরির জান্নাত মাদে আলা দারাজাত পাবো মা বাবার তাজুল ওয়াকার ফিনাবো ফন্দর দেখো নাগর বাবার মুস্তাকবাল বাফালই এ জামানার বাবার মুস্তাকবাল বাফালই রহদুর এ জামানার বাবার মুস্তাকবাল দুনিয়ার দূর মুঙ্গা তাইয়া বাদ মুস্তাকবাল না বাফি আগের জামানার বাবার মুস্তাকবাল হর হবার না আল্লাহ তু জান্নাত রুইয়া হদ্দুর আগে ফিসেসা আর ইমান কমজোর হয়ে দি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হইদা আখির জামানাত বলি ওয়াল্লাহ বেগিন ইন কান সুবহানাল্লাহ kan gatra gom medidano lo hatain sara sallallahu alaihi wasallam enho wallah hadithi ba banar kom dile misal dunya ramadan nay falla atten la laga allah alam tu ara dikkone arakom lo rebbe bisibona di ama qala alaihi salatu wassalam inna allah yarfa'u bihadha alkitabi aqwaman wa yad'u bihi akharin Allah tabaraka wa ta'ala Qur'ani hibaler guda kom tuliba zandu zanno yara bafidde zandu zanno Allah itu foibe doctor bonibo engineer bonibo ita hailoi faribo ite lekin kila hibal guda kom tuliba hoyde Allah tabaraka wa ta'ala wallahi alazim sallallahu alaihi wasallam hodin oy zama ma yantaku anil hawa ar iman kom zuluge ude tan lar foinder la hilla bafidara ehon ara ma bafakkurtu foware gumut fojor nosfatu mata dite em fetfuri wallahi ndira mazar gum for haraf goy ditam बिना मदरसा में इख्तिबार ताकिले नह मुहिम हम हमता दिया फरिबो केल्ला फुआर मुस्तकबल से हेडी फतु हम हना जो फरिबो मुस्तकबल से ऐसा तागतु फहिबर मुस्तकबल जे खालिक और जे रज़्ज़ाक़ रत तशिल जे रिजुक दोया फहिबर मुस्तकबल जेने अमीन गरिबो ही बेई मत है देहरे मा बफतु फट फुज मत नो दे यानी आरा मदरसा में से दूर तवज्जुह देर तय्यब मदरसा होदियन इल्म तरा दूर कुरान كلا توجه ندير عم بعد مدرسة فري عم بعد تحفيظ كلا فري نفري يا ترى عرب بوتر فوج دهر بوتر مثلا عرب كم فري دهر بوتر أجد داخل بالناس حفاظين لكن يتعجب صداشيل تحفيظر يا مشوار مارر يا هم قرر مجبوري لهري قراني بالله يرى مصت نفر هم نفر قراني بير ديم لكيارا الله يبنا قراني بالله يرى ترى بفرله طبعا كام يا بدني كي والله العظيم أو حافظ الكلو ستكل تورا مستغرب نويا أول من تسعر بهم النار تنا فويلا أندر أبودي ترى لير جهنمر فيروين نداب جهلنا إربو ترجع كورام فرايا بس كورام دنيا الله فجدي كاري هو الله فجدي تيجي يا هارا كوراني بالله جهان حم نفر موسط نفر إزت هم يجي هارا تهارا كوراني بكينغوري ديو توي دا تحفيز فرانا فران هم غرا فرر تو غرام ما دبين هدونا سدي وجوها بس بنا توارات تو دوا حبس بنا نفري دارا فرج جيران اسي إنور فرا نفري وجو سورة شيكا نفري وجو بورو واجد دونرد تون سدي بر فاتحة شيكو فوي ببوروفان يوجو حرف مدى 10 حسنات فوي ببوروفان سورة الفاتحة فري بدي دين واسم مدى الدين 17 مرة بانا فوري دا فلي لا ينقص من أجرك شيء ترى توان صوف مدى فوي براجر تكسنوهم يبو يوجو فاتحة شيكا يدو فما بالك تنزدي قربان جنود قصار الصور جنشكتا الحمد لله بفضل الله عربا بنام بجنتيا مدرسة اختبار ديوي الله بجنور ناجح قرك بجنور كامياب قرك قولوا امين توي مونتو ارجو اختبار سي اجا مقطع بنايدي اختباري باون رمونو غردي بالله ز اختبار قتني كي اركم هميشه ور ركلي ارو مونتي ور راكوك هندوا غرير ز اختبار كاني كي قران الاختبار جن فتي بصر كومر فوان نصف القرآن كامل القرآن اختبار دي تزا زرفوان 10 أجزاء 20 30 الله بيجنور كامل بقرب توفيق دوك تفتي بصنا ركوم مورتاكي التتم فوان هون تجويد الساعة القرآن بوريم التتم فوان هون دلا يعني مجلس تنشون درجوري على القرآن الصوتي على يري أي ترى الحفظ له يري ما شاء الله تبارك الله الله كامل بركيل عجد كامل باسي الله يمونتي راكوك مدرسة زين لدين دي تارا تحفيز توهن لدين دي ونرى ما بفون دريو من غوري دي فون دور زين مدرسة الاختبار دين دي هلا تحفيز الله هندلا قراني بر خدمة الله أردت هندلا دين دون سا قراني بر زين تن قران نو بكلام الله إن قوايا تايتين وقبنا بتلانت 23 سنة لجين قراني بالله خطور دولة دستور سولد دي عرقون نو بنا गुड़ा दस्तूर साला दे कुरानी बे दुनिया गुड़ा तवाजुनत रखे दे कुरानी बे कुरानी हिबाले रा आरा गरम मदे बरकत गोले दे
Quran hibalera ara gorma firsta gole shoten na sagui Quran hibalera ara biaram shafo rizuk gole ara gorma de hodum manush biaram se her teher in Qurani forana ja ara gorma talla fotti gorma boza maloi bay benendlo hojja ara gorma Qurani no rabas no ay dagudillah talla hatalla ara ma bafuri monogori diazar sena rakhtibar madrasa rakhtibarat ma diendi handila fondri bay mustaqbal فوندر خبر ربي مستقبل خبر ما هو تتابه هيديبا فوجه تابه هيديبا قيامة الدين حجة بني بهد الله المنت شفع غريب هيديبي جتون فنجر نتقلا دينا فرمان شباري قرآن يبي ما بفره تاج الوقار فينا بهيدا حابسر ما بفره هنا رتي منا نوسا 3 طرق لحفظ القرآن الكريم تنا مشهور طريقة سي قرآن يقردي وقواني كي فولا رقم 1 زناني كي فوري فوري يقري بيش السمن شيء رقم 2 جناني كي فوني فوني رياض غوري رقم 3 جناني كي ليكي ليكي رياض غوري جناني ليكي ليكي رياض غوري هيبا افريقيا مد استعمال غوري ترى افريقيا مد هدون دولة مد حاجنا لوتنا ولكن تو والله الله الكلام بري هين التعظيم غوري ترى ليكي ليكي رياض غوري دي با علماء كله هده دش برفورا لا يعرفون لي اخر الايه جناني كي حروف ما فتحه كسره سه هين الضيق غوري هدي زي والعصر هريتي ديارا والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات زي والفجر وليال عشر أندلك آخر الآية ما تشكيل الناس يبدا فوريور زابو لكن يقري بشر قريد القرآن أدود نوصفر بشر تي أدود كل آية كما هي السنة هنن كل آية تيون ين تيارب حابس كل نوصفر الد بيس السهودوني والحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط فوريور زاكو ديبا سنة نو كل آية بربرتيا دي هي بسنة الرسول صلى الله عليه وسلم. المهم طريقة الثالثة أنا طريقة الثانية زناني كيف فوني رياض غوري يبيو ياتنو كان فوني رياض غوري دي غانين لكها فوري رياض غوري نكي ترى تو غانين كنغورياتو فوني ياتو دنوني هات الله فوني نقول لي يا هم بجمت إنترنت أسه صورة الناس صعب لقى الناس صار ديور بويو الناس صار ديور جونزا بشر الناس صار ديور حمغوري تو فونتي يا تطبو أو عرض تحفيظ الطلاب كله هدوني فندرة أرجو فوت مراجعة فونا ديتو سالة فونت نصا فونت كنها ولكن أرجونا تو مراجعة فونا ما ده فوت هدون غلطة ده إنه مونوتوري بو حفظ بو الطريقة الأولى زناني كب مشهورة زناني كب وقاعد الدجبار الدرفوريات قريب الله أو كسطور الدجبار ذات برميته أو 15 مرة أو 20 مرة وقا آية ترفون دربار الدرفوري أو 20 مرة فوري بعدين آية باليرة نسر آية باليرة برفت قريب الله 5 مرات 10 مرات فوري هي مشهور تي زنان كي فوريات قري هي بمدى حق النصيحة قرامي كسي أول درير فوري فلي قمبو أركن نصيحة قران زنا لير شور تورتا شور جهي باليرة فرات تكلي دي شربو طبعات ملك فهد ليه مثلا طبعات ملك فهد ليه استمرار تكلي قوم يصير وانت مواضع الآية هنا تشيل بداية صفحة هنا اليمين وتسارتين توانت ما كم حفظ أبو يصير تفوري بشد بالغيب دي كبارته مواضع الآية طافا أركن نصيحة نهاية الصفحة ليرة بداية الصفحة ليرة ربط قريرة حبر فرن يصير بداية الصفحة فتي طلابته باش السفر زقوي أركن نصيحة للأساتذة فندتو درس السابق ليرة أجد درس ليرة فتدين فنون يعني دوا درس يوميا فنا فريبو كيف حل ربا للدجة الجريبة ليرة فمتي فنا فريبو ده مثلا فندتو جنب اللوح مدايرة صعب نوفان فرنا زقوفان واضح مثلا حل الصفحة ليرة جفنا أبو أجد الصفحة ليرة بعدين أيده حل فنا أبو هندلا عوام منشر زنترة تلاوة قرر كرهن إتر الله كالنصيحة كرن يا فرن سهلو جي هون جوالتو وزمانته إنه لهون جوالتو فري فريران را أضد نفس الأجرين فهم أضد إن شاء الله ما يفندتو مثلا بيارمي دوروي كسلو دورير فري فريران هون أرا زين قجر رواية حديثي با ما نشبه الراحة ثم دقوڑا ختم دي صحابي الجليل رضي الله عنه عثمان بن عفان قال عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمه لكن نصيحة فوجر بهدي فرن أو قمزة براغتو كوران فرن عاد حفظ بشي قوي تكيبو إن شاء الله دارن جنتراج شروع قد تسار كوران مده مبتدئين أو إترتو اختبار دي بلا تايم نبورو يوغر ماما بنيجي واف بنيجي تو أونرا يان دمك اللي بونا تكه هو تبر حابس بني
هم صار اختبادين هم حط 30 اختبادين حتى ينلقونه تكو إن دنيا إن هدون دنيا را آخر تريم بنا كجبنا اقرأ ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلتك آخر آية تقرأها جنة آخر منزلة بار آخر آية فريبده با تنزل بنا عبس وتولى جدول هواية توني أقولنسو بعدين كهر وما دشان حسنات يا من ركّو يا بعد تنزل كرم فتدوك لاجه توتا فرر دهين راجرو دي بهو يالله تقرأنا بالله جرهنا الله ذكرنا اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا يا أرحم الراحمين. اللهم صل وسلم على نبينا محمد وآخر دعوانا الحمد لله رب العالمين.